سلام كما يتوعلو خبرات هذا التلفون إيري تي في لو مربع 21 تحساس كلشن 20 كلتن فرق مع الفران سدالو حفشاو زينا مسنادو حيزنا لكم كريمنا لنا نمكت لكم بخبر زعدم اديب عبدي فيلما على السزينا بريزيدنت إسياس نلعلو ايلو خزوبات دارفور ناي السودان تقبلوا ازراريبو فزاميت بورد حمادي بتكبار مدباتن حد استراتيجيكاوي وتننزتيا أبجندا عبد حنت مجبوزة الكرة استمروا توهيبو أب نيجيريا من نتوم زي تنزرع دغات عبل إلحان تعدل بتزمو متقاعد بوحدو 38 برقي استقتلهم أب كاليفورنيا أمريكا بزقاد ما حدا قام متقاعد مدري قبل إعلانواتن تحت غرزن نوت وريدو هاجراويت غانتا أرجنتينا زكايدتو تنبل عوت وانت عالم تسنخيلو زرزر الزينام بريزيدنت إسياس أفريقيا تمال عسرات حساس أب ساعات نجهون لعلواي الأخ زباد دارفور ناي السودان تقبلوا أزراريبو بزي كازت الأخ أب زبادات دوبن سمينا وقح بحرن زركب لمعتاوي بروجكتات تعذبو غازتنيا لديات قل مريم تدالوتو زيناوي زبزاب بيسعب بريزيدنت إسياس أفريقيا بوانا أمحداري ميني أركوميناوي نزتمرحة حموشتا أمحدرت أوراجاتاتن موياوين أمخرتن نزقومة لعلواي الأخ زباد دارفور ناي السودان أبعدها له أبزركب بيت صحفته تقبلوا أزراريبو أبتركب بريزيدنت إسياسن اتلع لواي لأخن أمونغو إيرتران سودانن بحافشة مزوبا دارفور دما بفلاي قبل معتاوي مدبات تتوكورة كلتاوي متحببار نمدنفع أبزخل زعباتات زتيوم بريزيدنت إسياس نلمعتاوي مدبات زوبا دارفور بحافشة أبطلات حرشة طعنا مهنات كزنتماي موحس قرب إلكتريكسيتن من معبال عاقم سبن دما بفلاي إيرترا هانات تراءك تتعوتن تموكرا أكتكافلن قربت مخانا أرقاقيتهم لعلواي الأخ دارفور بوغانو منغست إيرترا نزوباون كلتاون شركنتاوي متحق غاز نزر أيوك قربنة دقفن مسكانا أقريبو أبتركب أمباسادر إيرترا أب ريبابليك سودان أتو عيسى أحمد عيسى ترخيبو نيرو وانا أمحداري زوبا دارفور ميني أركوميناوي نمعكنات زينا أبزهابو مجلتي كأند علامة عدوتو نتي إيرترا بوشتا وعاقما قبل معتاو مدبات باتي حتو زلا درجان معزابن تمكرون مقصامن كم زخونة تقيسو أبقت تالي بحبار نمسرح نزلو مدبات قاليتهم طبعا نحن سعداء جدا اليوم التقينا بالسيد رئيس أساس أفريقيا في مقره وطبعا برضو مس بريزيدنت إسياس أفورك بمرخبنا أزينا حقوساتنا اتسترخمنا لبوتاون بمرحنة بريزيدنت إسياس بوصو وشتاوي إيرترا وعاقمي استسرح ديقاب بمخانو استوساقي تمرتن تمكرونيو إلاما نايز عدد دما كابزا وشتاوي عاقمتات إيرترا استمركوس سراح تمكرو نمقساميو إزي وصيتاو تمكرو إيرترا نابزوبا دارفورن ملا سودان كساغاغر دليتنا لذلك نحن يعني عجبتنا التجربة وحبينا بأن تتم هذه التجربة نقلها إلى دارفور وفي كل بقاع السودان بزيكازي اتلوخ ديغاتات عدهالون غرغران كمون ابت خبابي زسالاسر زلو بروجكتات حرشاو لمعات تعذبو إذا خمزيلون كله لعلواي الأخزوبا دارفور بعصر تجعة تحساس بأمباسادر عيسى أحمد عيسى تسنيو أبزوبا سيميناوك إحبحاري زسالة سرزلو مدبات لمعات تعذبهم اتلوخ ديغا قحتيلاي أهقراوي معرفو نفرت متقوع ودبات عن تاريخاوي مسجد صحابان نتا زوبان فابريكا بلاستيك انتاني كان متقوع مدبر حيل بحرن فابريكا سرحات بريكاست قدمن أبزبت حلو بزعباتن تكالاتن نتفتاتنن أبركتن أم مدباتن تتهاجر كمون نايمت أم مدباتن زملكة مبرهي بحالفتن موياويانن تواهيبوا
ዋና አካሄድ ስራሕ በዓል መዝ ወደባት ኤርትራ አቶ ዳዊት መንግስታት ነትልኡኽ ብዛዕባ አገዳስነት ወደባት ኤርትራ በሐፈሻ ወደባት ድማ ብፍላይ አጥቅዎ ዘሎ ዘመናዊ መሳርሒታት ዝካየደሉ ዘሎ ናይ ምስፋሕን ምዕማቕን ስራሓት ብመንጽር ቅርበቱን አህጉራዊ መስመር ዘለዎ ብልጫታት ከምውን ናይ መጻ መደባት ዝምልከት መግለጺ አቅሪቦም እቲ ብዋና አማሓዳሪ ዞባ ዳርፉር ሚኒ አርኮሚናዊ ዝተመርሐ ላዕለዋይ ልኡኽ ብወገኑ ዝተዓዘቦ ትካላትን ዝበጽሖ ቦታታትን ንመደባት ህንጸት ሃገር በሐፈሻ ንሕርሻዊ ልምዓት ድማ ብፍላይ ዱልዱል መሰረት ተነጺፉ ከም ዘሎ ዘጉልሕ ምዃኑ ገሊጹ ፈጻሚት ቦርድ ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ተግባር መደባት 2022 ንምግምጋምን ኣብ ሓድሽ ስትራቴጂካዊ ውጥን ንምዝታይን ብ1920 ታሕሳስ ኣብ ኣስመራ ኣኺባ ኣቃኒዓ ኣብዛ ሓለፍቲ ዞባታት ኣባላት ኣማዲ ዲያስፖራን ሓለፍቲ ክፍልታት ማሕበርን ተሳትፎ ኣኺባ ኣብ ምብራኽ ንቕሓት ምምዕባል ዓቕምታት ምፍጣር ዕድላትን ጥሙር መደባት መኸተን በብዞቡ ብዛዕባ ዝተሰላሰለ ንጥፈታት ጸብጻባት ቀሪቦም ተሳተፍቲ ኣብ ምትብባዕን ደገፍን ምህሮ ኣዋልድ ምሕላው ጥዕናን ጎስጓሳውን ንጥፈታትን ምዕባይ ፖለቲካዊ ንቕሓት ደቂ ኣንስትዮን ምሕያል ውዳቤታትን ብምልማል ብቑዓት ካድራት ምዕባይ ቁጠባዊ ዓቕሚ ደቂ ኣንስትዮ ቃልሲ ኣንጻር ጉዳት ልምድታትን ጽልውኡን ከምኡውን መንእስያት ደቂ ኣንስትዮን ምሕያል ኣብ ዝተወጠነ መደባትን ገስጋሱን ብዕምቆት ዘትየን ፕሬዚደንት አማዴ ወይዘሮ ተቃጽፋ ሚካኤል ኣብ ዝስማዓቱ መደረ ማሕበር ራእዩን ዕላሙን ንምጅባት በብዋኑ ስትራቴጂካዊ ውጥናት እናሓንጽጽ ክሰርሕ ምጽንሑ ጠቂሳ ንህልው ብድሆታትን ጠለባትን ኣብ ግምት ምእታውን ንዘለዉ ዕድላት ልዑል ኣቓልቦም መሃብን ተዓቃኒ ስራሕ ክዕመም ምኽኣሉ ኣብ ኣሰራርሓ ማሕበር ዝምስገን ምዕባለ ይምዝገብ ከም ዘሎ ዝእንፍት ምዃኑ ገሊጻ ኣውፃእ ዝርከብ ኣባላት አማዴ ምስ ኩሉ ዘለዎን ጸቕጥን መንበሮን ካልእ ብድሆታትን ንጥፈታት ማሕበር ግዜ ሂበን ብወለንታ ማዕረታ ኣብ ውሽጢ ሃገር ዝካየድ ዕማማት ዝገብርዎ ዘሎ ኣበርክቶ ቀሊል ከም ዘይኮነ ብምሕባር ምስጋና ኣቕሪባ ኣባላት አማዴ ዲያስፖራ በወገነን ኤርትራዊ ብዝሃለዉ ይሃሉ ብሃገሩ ዝሕበንን ሃገሩ ዘቐድምን ምዃኑ ብምጥቃስ ንጸንሐ ክብርታት ናብ ንኣሽቱ ወለዶታት ንምስጋሩ ከም ዝሰርሓ ኣረጋጊፀን ኣብ መወዳእታ ፖለቲካዊ ንቕሓትን ተሳታፍነትን ደቂ ኣንስትዮ ከዓቢ መደባት ጥሙር መኸተን ምሕያል ክካየድ ጸንሐ መደባት ብዝለዓለ ክቕጽል ውዳቤታት ደቂ ኣንስትዮ ክሕይል ሙያዊ ዓቕሚ ካድራት ክብክብል ከምኡውን ቁጠባ ደቂ ኣንስትዮ ንምሕያሽ ዝሰላሰል መደባት ክድንፍዕ ኣብ ምርዳእ ተበጺሑ ጨንፈር ሚኒስትር ሕርሻ ዞባ ደቡብ ብምኽንያት መዓልቲ ሓረስቶት ኣብ እግሪ መኸል መደብ ምልዋጥ ተመክሮ ወዲቡ ወኪል ኤሪና ዘርኣይ ብርሃነ መልክዕ ጸብጻብ ኣዳልይወሎ ኣርሴማ ኣስመሮም ከተቕርባ እያ ጨንፈር ሚኒስትር ሕርሻ ዞባ ደቡብ ብምኽንያት መዓልቲ ሓረስቶት ብ8 ታሕሳስ ኣብ እግሪ መኸል ንኡ ዞባ እምኒ ሓይሊ ኣብ ዝወደቦ ኣጋጣሚ ተመክሮ ናይ ምልዋጥን ምሩፅ ዘርእ ዕፉንን ምቁር ዘርእ ድንሽን ናይ ምልላይን መደብ ኣካይዶም ኣብቲ ካብ መላእትን ዞባ ዝተወከሉ ኣብነታውያን ሓረስቶትን ካብ ካልኦት ዞባታት ደቡብ ዝመጹ ሰሞያ ሕርሻን ዝተሳተፍዎ መደብ ኣብ ምፍታን ምሩፅ ዘርእ ዕፉንን ምቁር ድንሽን ብግብራዊ ስራሕ ክነጥፍ ዝጸንሐ ኣብነታዊ ሓረስታይ ኣቶ ሓድሽ ረዘነ ንተመክሮ ዝምልከት መብርሂ ሂቦም 8 ዓይነት ዓልየት ዕፉን ሃይብሪድ ሂቦምኒ 8 ድማ ኣብ ጽቡቕ ይርከባ ኣለዎ ኣብ ምእኻል ኣፈላላይ ኣለዎ ገሊኡ ጽቡቕ ዝበለ ጉንቦ ኣለዎ ገሊኡ ክልተ ዝሓዘ ኣለዎ ኣብ ጽቡቕ ይርከባ ኣለዎ ማለት እዩ ኣብ ቤት ጽሕፈት ሚኒስትር ሕርሻ ንኡ ዞባ እምኒ ሓይሊ ክኢላ ልምዓት በቕሊ ኣቶ ኣማኑኤል ገብረ ብርሃን ኣብ ዘስምዖ ቃል ኣብቲ ንኡ ዞባ ብምትሕብባር ሚኒስትር ሕርሻን ኣብነታውያን ሓረስቶትን ኣብ ምንብዛሕ ምሩፅ ዘርኢ ስርናይ ዕውት መደባት ክሰላሰል ምጽንሑ ብምሕባር ኣብዚ እዋን ኣብ 5 ዓድታት 8 ዓሌታት ምሩፅ ዘርኢ ዕፉን ተፈቲኑ ምስ ክሊማን ዓይነት ሓመድን ናይቲ ከባቢ ዝሰማማዕ ንምልላይ ይስራሕ ከም ዘሎ ኣገንዚቦም ከም ኩሉ ዘርኢ ዕፉን እቲ መደብ ኣብ 75 ሰንቲሜትር ኣብ መንጎ ካናለ 30 ኣብ መንጎ ተኽሊ ፍልሊ ብምግባር ተዘሪኡ ዘሎ ከም ትዝራእኹሞ እዚ ኸ ኩሉ ንጥፈታት ተኻይድሉ ኣብ ጨንፈር ሚኒስትር ሕርሻ ዞባ ደቡብ ሓላፊ ልምዓት በቕሊ ኣቶ ተኽሉ በራኺ ብወገኑ ንቕሓት ሓረስቶት ንምብራኽን ብርኩት ምህርቲ ዝህቡ ምሩፃት ኣዝርእትን ንምትእትታውን ምስ ሃገራዊ ትካል ምርምር ሕርሻ ሓልሓለ ብምትሕብባር ይስራሕ ከም ዘሎ ገሊፆም ዕፉን 8 ዓይነት ዕፉን ኣብዚአን ተዘሪአን ኣለዋ ካብዘን 8 ዓይነት ዕፉን ድማ ዓይነቲኣ ዝበለጸት ኢልና ምርኣይ ምእማን ስለ ዝኾነ ሓረስታይ ባዕሉ ዝመረጾ እተን ዝመረጸን ድማ ሕጂ ከም ንኣብነት ዝጠቐስኩሞ ቁጥር 6 ትብል ተዘይተጋገየ ብዙሕ ሰብ ይውጽ ኢሉ ኣሎ ናይ 8 ከምኡ ብተመሳሳሊ ሕጂ እታ ዝተመርጸት ክትባዝሓ ማለት እዩ ተባዚሓ ድማ ንሓረስታይ ክዝርግሓ ኣብቲ መደብ ዝተሳተፉ ሓረስቶት ኣብ ዝሃብዎ ርእይቶ ዝቐሰምዎ ብግብራዊ ስራሕ ዝተሰነየ ትምህርትን ተመክሮን ንናይ ምፍራይ ዓቕሞም ዘበርኽ ምዃኑ ብምሕባር ሚኒስትር ሕርሻን ዘካይዶ ዘሎ ቀጻሊ ጻዕሪ ሞጊሶም ኩሉ ግዜ ኣኼባ ብዙሕ ምኽርን ብዙሕ ጥበብን ስለ ትረኽበሉ ኣገዳሲ እዩ ስለምንታይ ንሕና ስለ ዘይተኣከብና
ክንመራመር ኣይከኣልናን እቲ ዝነበረ ቅድሚ ሕጂ ብዙሕ ትምህርቲ ንምሃር ነርና ካብቲ ተምሃርናዮ ኸኣኒ ብዙሕ ኢና ተጠቒምና ስለዚ ንመጻኢ እንታይ ዝብል ኣኼባ ከምዚ መሰለ ኣኼባ ኩሉ ግዜ እንተው ሓደ ብ6 ወርሒ ክህሉ ኣለዎ ኣብቲ ኣጋጣሚ ንጥቕምን ኣገዳስነትን ምቁር ድንሽ ንሳዕቤናት ቅመማዊ ጸረ ጻህያይን ጸረ ባልዕን መድሃኒት ከምኡውን ንብልጫታት ባህርያዊ ድኹዕ ዝገልጽ ሰፊሕ መብርሂ ብሰብ ሞያ ሕርሻ ተዋሂቦም ዘርኢ ካብቶም ትሕዝቶ መሬት ሕርሻ ብምህብታ እቶታውነት ዘካዕብቱን ኣብ ምውጋድ ጻህያይን ባልዓትን ልዑል ተራ ዘለዎምን ብሉጻት ሜላታት ምዃኑ ኣብ ቤት ጽሕፈት ሕርሻትን ንኡዞባ ሓላፊ ልምዓት በቑሊ ኣቶ ክፍሎም ተስፉ ገሊጾም ኣብ ንኡዞባ ጉልጅ ብክረምታዊ ሕርሻ ዝለምዕ ሰፊሕ መሬት ምህላው ሓረስቶት ፍረ ጻዕሮም ከም ዘይስእኑ ዝሓበረ ኣቶ ክፍሎም ኣብ መንጎቶም ብስሩዕ ምቅያር ዘርኢ ዝኽተሉም ተደጋጋሚ ሓደ ዓይነት ዘርኢ ዘዘውትሩን ሓረስቶት ዘሎ ናይ እቶት ፍልልይ ግና ርኡይ ምዃኑ ኣረዲዮም ሎማ ዓመት ክራማት ሰፊሕ ዝርግሕን ዓቐንን ዝነበሮ ዝናብ ብምቁዑ ጻህያይ ብብዝሒ ከም ትረኣየ ብፍላይ ዓዳር ዝተባሃለ መሸላ መሰል ጻህያን ብዙሓት ሓረስቶት ከም ዘሸገረ ተቒሱ ድማ ኣብቶም ሜላ ምቅያር ዘርኢ ዝኽተሉ ሓረስቶት ግና ተተሪዮ ዝሓሸ ከም ዝነበረ ገሊጾም ኣማሓዳር ንኡዞባ ጎልጅ ኣቶ ደሴ ዘርኢ ሚካኤል ብወገኑ ወቕቲ ሓሊኻ ምዝራእ ንበይኑ ኣኻል ስለ ዘይኮነ ሓረስቶት ብሰብ ሞያ ሕርሻን ዝወሃብ ምኽሪ ተኸቲሎም ምቅያር ዘርኢ ብምዝውታር ብሰንኪ ጻህያይን ምትካይ ትሕዝቶ ሓመድን ኣብ እቶታውነቶም ንስዕብ ኣሉታዊ ተጽዕኖ ከቃልሉ ኣዘኻኺሩ زباو أقولت كود سرجان فر منستر حرشة زبا سمينا قيح بحري بعشر جاعات تحساس أبكت ما جندا عبد حنت مقبن بكلت تهواسيان زتكور أستمرو ديبو أبتا أستمرو وأن أنت تكلت وهبتا أقولت بحفشة مشيت أسجا معر نكاب حوت زبانو زيتون زنت فدم بفلاي كمونا بلات منستر عنا حقن سرعة كالوت نساتي فمنيرم وكيل زباو تصير أتو جحة برهاب تسمعوا قالت علامة حرستوتنا فراينتن قبو محدران تنقاقن كجبرو تكلات مشيت أفريات حرشان وزيت إنسان وهبتا أقولت ندما من جزء تفلت أو حس من جزء تفلت أو حس فريات نبت كماي كقربو خمس خنا أرديوم من جزء تفلتن وحسنته زي ترجعت فريات كمون متكامل نصنو زي تحلوا مسارحات مجبوب عنا على تاو صعبي ناس لذا صعب حزبي تنقاق جبر زخاخرات وجحة وغطات أرتم مشاركة أكلات مكتالهم كحيلو أزخاخيرهم ميديكال دايركتور زواوي هوسبيتال جندا دكتور ساميل ولد جبريل بوغنو زبزو حقا انسان نفسه محلال حمامات منقد وزيت انسا خمس صعبو بمحبار مكتوب زجبر تعري زمدنا منسترات حرشان تعنان كحيل تسويهم تساتفت دما قابس فلالي خويتات اب زمت صبان وزيتون طبق مكتال كايت عنا صبان مرغاص حدا مشيطا نقطه كله بغزز شيت تمرمر سغا غبو مقوصار كغبرلو زبلو ريتوتات اقريبهم أموداتا محدار نوزوا جندعة عمر يحيى بسمعوا قال بموياوين زوهاب أستمرتات نقحات حبرت سبا من براق عبا بركتوس لزلو كساب محدرات كباوي كور التلابيو زغلكم تعذبت زغط الزينا وزايد دقيمنا نمكتالكم بقبل نعدم زينا وزايد ኣብ ዞባ ካዱና ሰሜናዊ ምዕራብ ናይጄርያ ዛጊት መንነቶም ዘይተነፀረ ዕጡቃት ኣብ ልዕሊ ሓንቲ ዓዲ ዝፈፀመዎ መጥቃዕቲ ብውሕዱ 38 ብርጌስ ከም ተቐትሉን ሓይሉ ካልኦት ከም ዘቐሰሉን ሮይተርስ ኣቃሊሑ እቲ መጥቃዕቲ ብ18 ታሕሳስ ለይቲ ጀሚሩ ክሳብ 19 ታሕሳስ ወጋሕታ ከም ዘቐፀለ ዝሓበሩ ናይ ዓይን መሰኻኽር ደይ መዴል ካብ ልዕሊ ብርጌስ ሃስያን ምውራድ ዝተፈፀመ ምንባሩ ገሊፆም ልዕሊ 100 ኣባይቲ ብሓዊ ከም ተቃፀለን ሓይሉ ጠለበጊዕን ከብትን ከም ተቐትላን ከም ተዘምታን ድማ ተሓቢሩ ካብቲ መጥቃዕቲ ዝደሓኑ 12 ሰባት ኣብ ትካላት ጥዕና ተዓቂቦም ክንክን ይግበረሎም ከም ዘሎ ሰመዝ ጥዕና ዞባ ካዱና ገሊፆም ካብ ዝሓለፈ ሶንያ ትሒዙ ደቡባዊ ዞባ ካዱና ብዝተፈፀመ መጥቃዕትታት ብውሕዱ 46 ብርጌስ ከም ተቐትሉ ዝሓበሩ ሓይልታት ፀጥታ ናይጄርያ ፈፀምትን መሓዝ ሰፊሕ ስርሒት ከም ዘበገሱ ፍሊጦም ኣብ ሰሜናዊ ምዕራብ ናይጄርያ ምንቅስቃስ ዕጡቃት ጉጅለታት ናዛይዳ ይመፅእ ከም ዘሎ ዝሕብሩ ፀብፃባት እዚ ንማሕበረ ቁጠባዊ ሕሰብ ነበርቲ ናይቲ ከባቢ ኣጋዲድዎ ከም ዘሎ ይርድኡ ኣብ ሰሜናዊ ሰናስን ክፍለ ሃገር ካሊፎርኒያ ሕብራት መንግስታት ኣሜሪካ ብዘጋጠመ 6.4 ሬክተር ዝተዓቀነ ሓደጋ ምንቅጥቃጥ ምድሪ ኣብ ልዕሊ ንዋትን ትሕተ ቅርፅን ዕንወት ከም ዘውረደ ተሓቢሩ በታ ኣስታት 350 ኪሎ ሜትር ሰሜን ካብ ከተማ ሳን ፍራንሲስኮ ዝርከብ ከባቢታት ዘጋጥም ባህርያዊ ሓደጋ ሓያሎ ኣባይቲ ከም ዝዓነወ ዝገለጹ ፀብፀባት ላሕኩ መስመር ባህርያዊ ጋዝ ከም ዘስዓበ ልዕሊ ትሕተ ቅርፂ ይቐርብ ሓይሊ ኤሌክትሪክ ብዝወረደ ዕንወት ድማ ናይ 79,000 ኣባይቲ ቀረብ ተቋሪፁ ከም ዘሎ ፍሊጦም
بزي كازن سميناو كاليفورنيا مسكال إخفال أمريكا زرابو غند مسمر مقعزات رجاب زوردهم عنوات كعدت وتجديدهم زلو تحبيرو أب كاليفورنيا نيفادان عمتها بجمجام كاب شد شخص شوعات ريكتر زعقونهم حمش حدقات من قد مدر خمسة قاتمو سبسبات تحتي مدراو من قصقاس أمريكا ينطرو تعواتي وانت عالم قطر كلشن 22 زخنت هاجراويت غانتا أرجنتينا تمال 10 حساس أما أكل قدناتات بونس آيرس لكايدو تنبل عوت كم تسراقلت حبيرو نتما بالعلي خفتي أوتوبوس تسغلو أبلات هاجراويت غانتا مسغان ناب قدناتات بونس آيرس وحازو دقفتي ناب أوتوبوس تسعو تخديبو مفتانو مفتانو مستوافرو أبلات حيلتات تاخم تقاجو دما تقليتو دحنت أبالات هاجراويت غانتان محلا بهليكوبتر كاتو قدناتات كم اللي يخم تقبرت حبيرو أفتقاتا ما حقوسم قواتاترو زي كالو دقفت هاجراويت غانتا أرجنتينا بلعلت حتى غرط عنوات كم زوردو دما تقليتوم هاجراويت غانتا أرجنتينا بتصوم كلا هاجراويت غانتا فرنسا 4 بخلت مرتع نسلاسان شدشان عامتات ستثبيتا وانجاق جبت مبقعة يفلات نسعى سدالوه حفشاو مسنادون نظام كان نبتاتو خدق لكم بريزيدنت إسياس لعلوه الأخزوبات دارفور ناي السودان تقبلوا أزراريبو فزاميت بورد حمادية تكبار مدباتن حد استراتيجيكاوي وطنن زتيا أب جند عبد حنت مجبوزة الكرة أستمر توهيبو أب نيجيريا من نتم زي تنترع طوات أب لعلى حنت عاد بسفتهم متقعت بوحدو 38 تنبرجيس تقتلهم أب كاليفورنيا أمريكا بزقات ما حدا جا من قطعات متري أب العنواتن تحت غرتن عنوات وريدو هاجراويت غانتا أرجنتينا زكايدتو تنبل عوت وانجا عالم تسناخيلو باك زهركم تعذبتنا ساعة سدالو زيناتاتو شنو تانا بسدازي ملوس لما كتالكم نمسكن برحماتي